شب عشرہ دے دولہا، والضحیٰ دے چہرے والے، طٰہٰ دے سہرے والے، الم نشرح دے سینے والے، تیرے میرے مختیار نبی، رحمت للعالمین نبی، سوہݨے تے لجپال، سبحان اللہ تے آکھ۔ سبحان اللہ۔ سوہݨے تے لجپال نبی، عمر آندا ݙٹھے، رک ڳئے۔ نبی اشارہ کیتے، ابوبکر، عمر پاک دے قریب تیرے میرے نبی آئن۔ فرمینے عمر، سفر تے ویندا پئیں؟ جی ہا سوہݨا۔ فرمینے مسافریں دی دعا قبول تھیندی ہے، میں محمد کوں دعاویں وچ یاد رکھ۔ واہ، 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 سبحان اللہ۔ کیا بات ہے۔ بہت مہربانی۔ کیا بات ہے، واہ، واہ، واہ۔ محمد کوں دعا وچ یاد رکھیں۔ ݙو جہانیں دے مالک، مختیار نبی، سرور عالم، فرمیندن عمر، میں محمد کوں دعاویں وچ یاد رکھیں۔ عمر دی دھاڑ نکل ڳئی ہے۔ سوہݨا، تساں کتھاں، میں کتھاں، میں تہاݙے واسطے دعا کراں۔ فرمینے عمر، تیکوں پتہ نہیں، مسافر دی دعا قبول تھیندی ہے۔ یعنی میرے نبی درس دے رہے تھے، کوئی سفر پہ جا رہا ہو، اسے دعا کا کہنا یہ محمد کی سنت ہے۔ واہ، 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 سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ۔ سلامت رہو۔ کیا بات ہے۔ فرمایا، مسافر دی دعا اللہ رد نہیں کریندا۔ ہک مظلوم دی دعا، ݙوجھی مسافر دی۔ مسافر دی دعا۔ توجہ ہووے تے حدیث مکمل فرما۔ واہ واہ، کیا بات ہے، سبحان اللہ۔ نہیں، جیڑھی ہے ذرا ٻولے ذرا۔ سبحان اللہ، کیا بات ہے۔ حدیث مکمل کرانا چاہو استاد محترم۔ ٹائم بالکل ٹھیک ہے، کیونکہ ٹائم دی پابندی اعلیٰ ظرف لوگوں دا طریقہ ہے۔ ہر بندہ مصروف ہے۔ ہݨ حدیث دا آخری جز سݨ۔ فرمایا، مظلوم دی دعا قبول، مسافر دی دعا اللہ قبول کریندے۔ ہاں۔ تریجھی میں آکھݨ لڳا اور رزلٹ بیان کرݨ لڳا۔ ماشاءاللہ، چمکتے دھمکتے چہرے، علماء، حفاظ، جتنا دوست چل تے آئے وے، ساری برادری ماشاءاللہ، اللہ سب کوں سلامت رکھے۔ تریجھی فرمایا، جݙݨ ماں پیو اولاد دے حق وچ دعا دے ہتھ چا چاوے۔ ہائے، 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 کیا بات ہے۔ اولاد دے حق وچ پیو ماں دعا دے ہتھ چا چاوے۔ ماں آکھے، پترا، جتھاں پیر ہووی، اتھائیں خیر ہووی۔ واہ، واہ۔ میں ہک جملہ آکھݨ لڳا، پچھنے ابوبکر، شان کتھوں ملی؟ فرمینے ماں دی دعا دا اثر ہے، جینے ولی کنے ولایت ملی۔ وجہ کیا ہے؟ فرمایا، ماں دی دعا دا اثر ہے۔ عالم کنے پچھو، علم کتھوں ملے؟ فرمینے ماں دی دعا دا اثر ہے۔ کائنات وچ جیکوں وی شان ملی ہے، ماں دی دعا دا صدقہ۔ واہ، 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 کیا بات ہے۔ اس واسطے فرمایا، ماں پیو جݙݨ دعا واسطے ہتھ چاوے۔ ہاں۔ ماں پیو جݙݨ دعا واسطے ہتھ چاوے۔ ہک یار ڳالھ یاد آ ڳئی ہے، سڄݨ ٻیٹھے وے، 2 منٹ میں تہاݙے گھننا، ذرا توجہ ہووے۔ بایزید بسطامی، ماں فرمائے، پترا، پاݨی گھن آ، میکوں تریہہ لڳی ہے۔ سرجیں دی رات ہئی، بایزید بسطامی مٹی دے پیالے اچ پاݨی چا تے آئن۔ جݙݨ قریب آئن، ݙٹھے نے ماں دی اکھ لڳ ڳئی ہئی، ماں سم ڳئی ہئی۔ فرمینے اٹھاواں تاں نہ، جڳاواں تے نہ، ایویں چا تے کھڑاں، جیلے اکھ کھلسی، اماں کوں پاݨی پیش کرواں۔ ہائے، واہ واہ، کیا بات ہے۔ پاݨی چا تے نال کھڑ ڳن سڄݨو، 1 توں 2 منٹ میں گھننا، ڳالھ مکاواں۔ بایزید بسطامی پاݨی چئی کھڑن، ماں کوں اٹھیندے نہیں، کتھائیں بے ادبی نہ تھی ونڄے، کتھائیں گستاخی نہ تھی ونڄے۔ ماں کوں نندر ہے، پتر پاݨی چا تے کھڑے، رات گزردی ہے، سویرے تہجد the time تھئے، ماں دی اکھ کھلی ہے، کیا ݙیہدی ہے، پتر پاݨی چا تے پیالے چ کھڑے، ایویں اٹھی تے ٻیٹھی ہے، فرمینے پترا، میں تے سویں سنج پاݨی منگیا ہا، ستا کائنی، نندر نہیں کیتی۔ فرمینے اماں تئیں جو پاݨی منگے، میکوں نندر کیویں آوے ہا؟ ماں دعا دے ہتھ چاتن، آہدی ہے، مولا، میݙے پتر میݙے ادب وچ رات گزاری ہے، توں وی رحمت دی نگاہ فرما۔ توں وی کرم فرما، ایکوں ولایت دا درجہ عطا فرما۔ ایصال ثواب واسطے آوݨ والو، ماں دی قدر، ابے دا احترام، اے او چیز ہے، انسان کوں وقار ملدے، انسان کوں ترقی ملدی ہے۔ میرے نبی فرمایا، ہر گناہ دی سزا آخرت اچ ہے، پر ہک اینجھا گناہ ہے، اوندی سزا دنیا چ ضرور ملسی۔ او اے گناہ ہے، جئیں ماں پیو کوں بھونکے، اوندا دل ݙکھائے، اوندی بے ادبی کیتی ہے، او دنیا دے وچ ذلیل ہے، آخرت اچ برباد تھی ویسے۔ اس واسطے اپݨے پیو ماں دا قدر انہیں